তারাবির নামাজের সুরাগুলি হবে সুরা ফিল থেকে নাস পর্যন্ত দশ রাখাত এবং তারপরে আবার সুরা ফিল থেকে আবার নাচ পর্যন্ত দশ রাখাত এই প্রিয় দর্শক আবারও নতুন একটি ভিডিও নিয়ে আপনাদের মাঝে হাজির হলাম আপনারা ভিডিওটি স্কিপ করবেন না আপনারা আল্লাহ এলাকাটিকে যদি ভালোবেসে থাকেন তাহলে ভিডিওটিতে একটি লাইক করে চ্যানেলটি সাবস্ক্রাইব করে দিন দর্শক আজকের ভিডিওর টাইটেলটি হলো তারাবির মধ্যে যে সুরাগুলো পড়তে হয় সেগুলো শিখে দিতে পারবেন তারাবির মধ্যে যে সুরাগুলো পড়বেন সেগুলো আপনাদেরকে স্টপ বাই স্টপ দেখানো হবে এবং দেখে দেখে শিখতে পারবেন दर्शकों बेटे खूप महत्त्वपूर्ण हा तो चालता चालता व्हिडिओ स्किप ना करे संपूर्ण नक्की पहा इंशाअल्लाह ताहेले आशुन आ देरिना करे आजचे प्रथम पर्वटी सुरू करी इन्नी वज्जहतु वजीही लिल्लझी फतरस समावाती वलअर्दा हनीफा वमा अना मिनल मुशरिकिन नमायतुहु नसल्ली अल्लाहु तआला रकाअतई सलातित तरावीह सुन्नत रसूलुल्लाह तआला मुतवज्जिहान इला जिहतिल काबती अशरीफती अल्लाहू अकबर سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم أَلَمْ تَرَ كَيْفَ فَعَلَ رَبُّكَ بِأَصْحَابِ الْفِيلِ أَلَمْ يَجْعَلْ كَيْدَهُمْ فِي تَضْلِيلٍ وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ تَرْمِيهِمْ بِحِجَارَةٍ مِّن سِجِّيلٍ فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَّأْكُولٍ الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر oh. اللهم اغفر لي وارحمني وارزقني وحديني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم. مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي وارحمني وارزقني وحديني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر التاهيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفرة من عندك وارحمني انك انت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمه الله نويت ان اصلي لله تعالى ركعتي صلاه التراويح سنه رسول الله تعالى متوجها الى جهه الكعبه الشريفه الله اكبر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ارايت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يهد على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم صاهون الذين هم يراءون ويمنعون الماعون الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله اغفر لي وارحمني وارزقني وحديني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبطر الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي وارحمني وارزقني وحديني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر التاهيات لله والصلوات والطيبات السلام عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللہ صلی محمد وال علی محمد کما صلیٰ علبراہیم ولا علی ابروحیم انّ حمید مجید اللہ بارک محمد ولا علی محمد کم بارک تل ابراہیم وال علی ابرویم انّ حمید مجید ولا عن ظلم الا انت فاغفر ضنوب عل من فغ فرلی مغفرنی انت الغفور رحیم দর্শক ভিডিওতে দেখে আপনাদের কেমন লেগেছে আপনাদের মতামত কেমন আছে জানিয়ে দেবেন কেননা আপনাদের মতামত দেখে পরবর্তী ভিডিও নিয়ে আসবো আজকের মত ভিডিওটি শেষ করলাম দেখা হবে পরবর্তী ভিডিওতে